السلام عليكم يا ابوي. وعليكم السلام. من ولدي من الغربة؟ هلا وسهلا، كيف حالك يا ولدي؟ والله انت عارف ان الغربة غربة، وانا والله زهقان. فرق همك يا ولدي، كيف حالك؟ والله يا ابا ابي استشيرك بحاجة. خير ان شاء الله يا ولدي. يا ابا ابي اروح اجلس في بلادي، والله مشتاق للبلاد. تروح وين؟ اوبه اوبه يا ولدي. يا ابا عز القبيل بلاده. صحيح صحيح يا ولدي، عز القبيل بلاده، وما بش احسن ارض من اليمن، لكن يا ابني الدنيا عندنا غلا وفقر وجوع، لو روحت نموت انا وعيالك جوع يا ولدي. الرزق بيد الله، لكن فرص عمل بلادنا ضعيفة، والفساد والمفسدين والدنيا غلا والجوع يا ولدي. اصبر اصبر، كثير من الناس اليوم يحسدوك. زمان يا ولدي، زمان كان لما يصير المغترب الناس يبكوا عليه، اليوم يروح المغترب كلنا يحسدموه مع الفقر. اصبر اصبر بغربتك يا ولدي، وان شاء الله احنا مقبلين على خير. انت عارف انه عندنا هذه الايام انتخابات، والشعب كله باذن الله ناوي نغير حكومة جديد تطبق النظام والقانون وتحمي حق الناس وتطعمنا من جوع وتامننا من خوف ان شاء الله. وروح بلادك واحنا في انتظارك يا ولد. اذا يا ابوي شدوا اموركم بالانتخابات، وان شاء الله لابد من خير وحكومة تصلح. ان شاء الله، على الله الاتكال. وخذ هذه واسمعه مني لك هديه. يا مغترب تشتي كلام صراحة، قدم مكانك في هنا وراحة. يا مغترب تشتي كلام صراحة، قدم مكانك في هنا وراحة. أرض اليمن هي مسكن الضاحة، مسكن الضباحة. اهرب لك اهرب واغتنم بهربة، وابقي مكانك حيث أنت غربة. اهرب لك اهرب واغتنم بهربة، وابقى مكانك.